السلام علیکم۔ اڄ چونا کریندے پئے ہیں تے سب توں پہلے دستانے پا گھندے ہیں، کیونکہ احتیاطی تدابیر لازمی ہے۔ چونے اچ ایویں ہتھ مارݨ سیف کوئی نہیں ہوندا، تاں ایندے اچ کیونکہ کیمیکل ہن، تاں اساں دستانے سب توں پہلے پا گھندے ہیں۔ دستانے اساں پا گھدن۔ کیمرہ مین تھوڑا ہور تے تھی آ یار۔ تے ایندے وچ اساں ہݨ مکس کریندے پئے، اے ہے کیڑیاں والی دوائی، ٹھیک ہے، جیڑھی نارمل گھر دے وچ وی یوز تھیندی ہے، تاں اے اساں کھلی گھن گھدی ہے، ٻہوں زہریلی ہوندی ہے۔ تاں ات ڳالھوں میں تہاکوں آہدا پیاں نا، جیڑھے دستانے ہن نا، او تساں لازمی پا گھنݨے۔ آلریڈی بالٹی دے وچ کجھ پاݨی ہے پیا، ٹھیک ہے، تے ایندے وچ اساں دوائی ایڈ کریندے پئے کیڑیاں والی۔ اے اپݨی مقدار دے مطابق ایکوں اساں تھوڑا پا گھنسوں۔ اے فائدہ ݙیسی، درخت دے اتے کیڑے وغیرہ کوں نقصان پہنچاوݨ کولوں اے فائدہ ݙیسی۔ اے پا گھدی سے۔ تے ݙوجھے نمبر تے ساݙے کولوں اے ہے پیا، ایکوں نیلا تھوتھا ہی سݙیندن، نیلا طوطا سݙیندن، پتہ نہیں کیڑھی شے سݙیندن۔ میکوں ایندا ناں تاں بہرحال صحیح نہیں آندا، پنساریں کولوں مل ویسی۔ اگر تساں گھنݨا چاہسو نا، کئی پنساری کولوں لڳے ویسو، اونکوں آکھسو چا نیلا تھوتھا ݙیو چا۔ تاں اے اساں ایندے وچ ایڈ کریسوں، ایندی کجھ مقدار اساں ایندے وچ ایڈ کر ݙیندے ہیں۔ تاں ایں بالٹی دے وچ میں اتنا ہک ایکوں وی ایڈ کریندا پیاں۔ تاں چونا گھتݨ کولوں پہلے میں ایکوں تھوڑا مکس کر گھنداں، تاکہ اچھے طریقے نال جیڑھا نا مکس تھی ونڄے۔ ایکوں مکس کر گھندے اساں چنڳے طریقے دے نال۔ اے ایندا رنگ جیڑھا نا سبز تھی ڳیا ایکوں گھتݨ دے نال۔ ویسے تاں نیلا تھیندے، اصل دوائی وی ایندے وچ ایڈ تھئی ہوئی ہے نا، تاں ایں وجہ توں۔ میرا خیال ایویں کہ ہݨ اے اچھے طریقے نال مکس تھی ڳئے، ٹھیک ہے، لیکن ول وی احتیاطی طور تے اساں ایکوں رلا گھندے ہیں، اے نہ ہووے کہ تلے جیڑھا نا بقیہ بچا پیا ہووے۔ ایں توں بعد اساں ایندے وچ چونے کوں ایڈ کریسوں۔ چونا کم از کم ادھی بالٹی چونے دی ہووے تے بقیہ ایندے وچ اساں جیڑھا نا پاݨی ایڈ کریسوں۔ باقی اساں ایندی مقدار دے مطابق اساں ایکوں یوز کر سڳدے ہیں۔ ݙیکھو کہ جیلے ہݨ کنسنٹریشن پوری تھی ڳئی ہے نا، یعنی کہ کجھ گھاٹا ہووے پیا کہ درختیں کوں اچھے طریقے نال لڳدا ہووے، تے اوں ویلے اساں بس کر ݙیوݨی ہے۔ لیکن اندازہ تساں اے لاوݨے کہ کم از کم کوئی وی جیڑھی شے تساں بݨیندے پئے وے نا، ادھا اونکوں چونے نال تساں فل کر گھنݨے۔ ساݙے کولوں چونا ہے اے پیسا ہویا۔ ٹھیک ہے، اساں ایندے وچ ہݨ چونا ایڈ کریندے پئے ہیں۔ باقی تاں سب کوئی چیز لدھی نہیں، بحالی وقتی طور تے ایندے نال کم چلاوݨا پئے ڳئے، کوئی ڳالھ نہیں۔ تاں اساں ایندے وچ چونے کوں ایڈ کر ݙیسوں۔ دستانے لازمی پا گھنݨے، کیونکہ اے ہتھیں کوں ول نقصان پہنچیندے، احتیاط لازمی ہے۔ ایندے وچ پہلے پاݨی ایڈ کر گھندے ہیں، ݙیہدے ہیں اگر ضرورت پئی تاں ولا ایندے وچ ٻیا چونا وغیرہ ایڈ کر ݙیسوں، نہ تاں امید ہے ایہو کافی تھی ویسی۔ ہک منٹ، پاݨی میں چا گھناں۔ اے آ ڳیا سارا پاݨی، ٹھیک ہے۔ تے پاݨی اساں ایندے وچ ٻیا مزید ایڈ کر ݙیسوں۔ ہݨ اینکوں اساں اچھے طریقے نال مکس کر ݙیوݨے کہ کوئی جیڑھا نا چونا باقی تلے بچا نہ پیا ہووے، سارا اچھے طریقے نال مکس تھی ونڄݨا چاہیدے۔ ݙوجھا ہوندے روڑیاں والا چونا، اگر تساں اونکوں استعمال کرݨا چاہندے وے، اونکوں وی کر سڳدے وے۔ او ہک ݙیہاڑ تہاکوں پہلے پساوݨا پوسی، ٹھیک ہے، تاکہ او اچھے طریقے نال گھل آوے، صحیح طریقے نال مکس تھی ونڄے، تاں او وی تساں استعمال کر سڳدے وے، او وی بیسٹ ہے۔ 5 منٹ لڳن، 10 منٹ لڳن، تسلی نال اینکوں اچھے طریقے نال تساں مکس کر گھنݨے، تاکہ جیڑھا ہے نا اے درختیں دے اُتے اچھے طریقے نال لڳدا آوے۔ ٹھیک ہے، اے نہ ہووے کہ اتھوں وت پچھے مسئلہ تہاݙے واسطے بݨے، تاں اینکوں اچھے طریقے نال جو ہے نا مکس کر گھنسوں۔ اے جیڑھے روڑے شوڑے ہوندن، پتھر یعنی کہ موجود ہوندن نہ حل تھیوݨ والے، او ایندے تلے ٻہہ ویسن بالٹی دے اُتے، تے بقیہ جیڑھا چونا ہوسی او ایندے وچ حل تھی ویسی۔ اساں ات ڳالھوں پیسا ہویا کیتے تاکہ حل وی جلدی تھی ونڄے، تے کیونکہ ٹائم دی تاں کمی ہے نا، سارے کول شارٹیج چلدی پئی ہے۔ تاں چونا جیڑھا ہے نا، او سارا تقریباً حل تھی چکے اچھے طریقے نال۔ تے ہݨ اساں اینکوں کوئی بالٹی اچ، چھوٹی بالٹی اچ پا گھنسوں۔ چھوٹی بالٹی چا ݙے کیمرہ مین۔ تاں ایندے اچ اساں پا گھنسوں، ٹھیک ہے۔ تے برش وی سارے کولوں موجود ہے۔ ہݨ ایندے اچ پیندے تے مریندے تے وت ایندے چوں پیندے تے ایویں درختیں دے اُتے مار ݙیسوں۔ تاں ہݨ اساں ایندے وچ ترے چیزاں مکس کیتن۔ نمبر 1، اساں ایندے وچ کیڑیاں والی دوائی ایڈ کیتی ہے، مقدار حسب ذائقہ، جتنی ضرورت تھیوے اوندے مطابق تساں اینکوں استعمال کر ݙیوݨے۔ جیویں آہدن نا کہ حسب ذائقہ، ہر چیز ہک ذائقے دے مطابق۔ ایندے بعد نیلا تھوتا ایندے وچ ایڈ کر ݙتے سے، تے تھرڈ نمبر تے چونا۔ تے اے ترے چیزاں اساں ایندے اندر ایڈ کر ݙیوݨے۔ رہݨ ݙے۔ صحیح توڑے رہݨ۔ چل۔ کپڑے جیڑھے ہن او اساں چینج کر گھدن، کیونکہ کپڑے خراب تھی ونڄن ہا تاں ول کم دے حساب نال جیڑھے کم دے کپڑے ہن نا، تاں او اساں پا گھدن۔ اللہ دا ناں گھن کے شروع کرینے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینکوں اچھی طرح تے پہلے مکس کر گھنوں تاکہ جیڑھا تلے ٻیٹھا ہویا رنگ ہے او صحیح تھی ونڄے۔ ٹھیک ہے، اینکوں اساں مکس کر گھدے۔ تے بس اتنا ہک کافی ہے، اتنی ہک ایریا اتنا اساں مریندے ہاسوں۔ ٹھیک ہے، تاں اے ایندا طریقہ کار ہے۔ پہلے پہلے رنگ تھوڑا پھکا ہوسی، لیکن جوں جوں ٹائم گزردا آسی نا، تاں اے رنگ جیڑھا نا شوخ تھیندا آسی۔ شروع وچ تھوڑا پھکا لڳدا پئے، لیکن بعد وچ رنگ جیڑھا نا تیز تھیندا آسی۔ ایندی ٹینشن تساں نہیں گھنݨی۔ کیمرہ مین اینکوں لہا گھن یار۔ اڄ دی ݙیہاڑ اچ اے پچھوں جیڑھی تہاکوں لائن نظر آندی کھڑی ہے، اینکوں چونا مارے سے، کیونکہ ساݙے کولوں ٹائم شارٹ ہے، جمعہ ہے تاں ساݙے کولوں مشکل نال 2 گھنٹے ہوسن پئے ٹائم۔ تے ول ایں لائن دے اتے اساں چونا ہݨ مریندے آنے، ݙیہاڑ سورج اتوں غروب تھیندا پئے، تاں اڄ اساں اتھائیں بس کریندے پئے ہیں۔ تاں ملدے ہیں ہک نیکسٹ ولاگ اچ۔ Good bye.